هذا هو المطبخ، وهاي البنكة، شايفها هاي البنكة، وهاي الأضوية. هسه دنمشي نروح الهول. وصلنا الحمام الأول. هذا الحمام طبعا ما بلد بيه، لا تخاف. ها غرفتك شايفها، ها شايفها. هسه نمشي. ها غرفتك. هذا الحمام، خل اروح ابول شوية. أنا تسبح أنت وصعدتك. بعدين توصوص القحبة. okay هسه اروح للجراج. خلي اشوف نسيت الضوء. لا. هذا الجراج مالك. هاي دواليبك كانت جوا. اوكي، السلام عليكم ورحمة الله وبركاته. هذا طبعا قافلين، ما حد يدخل. شوفوا محفوظ، هذا محفوظ. هالغرف نفسها مالك. هاي غرفتك، يراد لها 50,000 دولار، لا تحضر نفسك يعني تأسسها. والبيت يراد 300,000 دولار أساس، فراح يصير عليك مليونين. يعني لو ماخذ هذا البيت ابو الجبل ابو هذا شو يسموه million and quarter، ما كان احسن؟ والسلام عليكم ورحمة الله وبركاته. خلينا نصورك من برا، باعتبار عندنا بعد دقائق. ماما قاعدة بالسيارة، سوي لها bye bye. هسه نمشي. حديقتك واحد راح يزينها باكر. جو حلو. ها سيارتي. امي احكي يا ام، تريدين تقولين شي؟ تريدين تحكين شي؟ احكي احكي. خليت وينك؟ هاي امي قاصة شعرها. يلا bye bye. سوي له باكر راح نزينها الهاية. شو طوله؟ قبل ما يطلع باع طوله. مخاسي عبالك بالصومال.